माशाअल्लाह, जज़ाकुमुल्लाह, अकरमकुमुल्लाह। ये थे मोहतरम कारी उस्मान यूसुफ साहेब। कारी साहब हुण तुहाडे सामने तिलावत कलामे पाक वास्ते जामिया सल्फिया फैसलाबाद के मुदर्रिस मोहतरम कारी अनायतुल्लाह अमीन साहिब तशरीफ लियाउंदे ने। मोहतरम कारी अनायतुल्लाह अमीन साहिब। أولم ير الإنسان أنا خلقناه وضرب لنا مثلا ونسي قال أولم ير الإنسان أنا خلقناه من نطفة
فسبحان الذي ملكوت كل شيء وإليه ترجعون. بسم الله فالزاجرات زجرا فالتاليات ذكرا إن إلهكم بسم الله الرحمن
رب السماوات رب السماوات والأرض وما بينهما ورب المشارق صدق الله العظيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كليهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما وقل لهما قولا كريما وقل لهما قولا كريما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة अल्लाह पाक मेरा दे इल्म अमल दे अंदर